عليكم. دونك راستا دي زد جنجة دي زد معكم. جو فاليد مي زاكسيون دو فان داني. دونك على بالكم باش نوريكم اللي ما شافش لا فيديو اللي درتها باش نوريكم الخدمة كيفاش هي تمشي ريسامون. كما كونتاكتيت لي دو اسمو كونتاكتوني بلوتو لي دو زيتاليان لي ريتال كونتاكتوني باش نخدم معاهم بارتناريا. هاذيك كما تشوفوا هنا، هاذيك كما تشوفوا جمهورية الجزائرية الديمقراطية الشعبية. هنا رئاسة الجمهورية، هنا وهو النيميرو تاعهم وهو الايميل تاعهم، المرادية دي زاد. راني دايرها فون ديكرون تما كما يصرا نبعثو الايميل ديريكت يطلع لنا 100 بون ولا نعيطولهم في لاكوي ستوندار تاع المرادية. بون نبداو، جيسبر راكم تسمعوا فيا. عندكم لي شين يوتيوب تاعي. بون كي تحوس على لاشين تلقى هادي كانت دي زاد، تدخل تعبس لو ليون فيديو. دوك نوريلكم ما تقلق ما والو. هاديك راهي شي لاشين، كي تصيب لاشين تاعي ولا تاعك الكونتوني تاع فيديو اللي تسمع فيها في لاشين تاعي، كليكي على هادا لافاطا تاع ماريخوانا، كي دير افيشي لاشين هنا دير فيديو. كي دير فيديو طلع الكونتوني هذيك بلاطات يا 2 سمان يا 3 سمان وبدا طلع حتى تلحق لك 4 سنين. دونك لي شين يوتيوب تاعي عندكم هادي كانجا دي زاد، وعندكم هاونيك لي شين يوتيوب تاعي تقدر تحوس عليهم. عندك كانجا دي زاد، عندك راستا دي زاد، وعندك راستا دي زاد ايمور. جوسك لا تو فوا بيان، سا سي مي شين يوتيوب. دونك discutionni.com, chat Londres, ça fait longtemps que je n'ai pas travaillé avec eux, ça fait longtemps. Mais j'ai rompu le contrat avec eux car ils m'ont traité avec racisme, mais je continue à recevoir des propos racistes comme celle-là. Ingrid Darien, c'est une blonde belge gamine qui est venue me jouer sur les nerfs. Elle me pique dans les commentaires pour me rendre hors de moi. Je vais vous expliquer parce que discussion.com, c'est un site de racistes arabophobes. Je les ai dénoncés. Il y en a qui savent. يتبعوني من الأول على بالهم. عامليك درت لهم كومونتير غير حبست معاهم الكونطرا. Ça m'a pas plu leur manière de belge, de canadien, de suisse. Donc j'ai rompu le contrat avec eux parce que je me suis senti exacerbé, stigmatisé, disons transgressé. Donc voilà, ça c'est leur page. Moi quand j'ai rompu avec eux, la page elle était vide. Je leur ai écrit sur Messenger, Facebook, ils me répondent pas. Ils ont aucun estime. ودوكا نطلعوا لي زو اللي اكتشفوا غير كيما هادو لي نوفو دي بركا باسكو لي بلج ما عندهم والو في راجهم، عندهم بنتوفا في راجهم. Bon, c'est un chat de gros racistes, hypocrites. Ça recrute la perversité et la grossièreté. Ça n'a aucun respect. Ce site, c'est le de merde. Quoi. Et ça, je leur ai envoyé le lien. Rasta DZ dénonce deux racistes dangereux sur discussionner.com. Rasta DZ rap à faire hardcore clash à une modératrice de discussionner.com au chat oriental. Bon, ça c'est Karim Chafi. Il écrit je suis sincère sur le site et à chaque fois je me retrouve comme si je ne suis pas membre sur le site. Il y a Boilem Bourui. Bonjour, j'aime devenir YouTuber où je dois faire blablabla. Et en même temps, il y a Vincent qui répond. Donc voilà, jusque-là, tout va bien. J'ai manifesté contre les racistes arabophobes. Il y a du monde qui vient de façon
Il écrit des trucs, c'est-à-dire leur avis. Moi, j'ai donné mon avis de mon expérience. Ça fait 3 ans que j'ai travaillé pour ces sites. Ils m'ont jamais considéré. Je partage 3 liens, ils n'ouvrent jamais mon lien jusqu'à ce que je suis arabe. Moi, j'ai eu la localisation affiche Algérie. Bref. Il n'y a ni coke, ni drogue, ni francophone, ni bachot. Il y a juste des monstres qui te montrent du doigt et qui fait allusion de te provoquer par un langage équivoque pour qu'on te banne. Puis ça se réjouit de ton absence contre des mineurs. Faites attention, les Belges ce sont des gros tarlouses merdiques. Regardez cette Belge. Cette Belge, Ingrid Darien, tu es homophobe. Je te signalerai bien, tiens. Et sur mon commentaire, Rastaman Hashish ou le ticker, regarde qu'est-ce qu'elle m'a fait. Elle m'a fait, cette gamine, elle me fait un émoticône vénère. يعني زعفان عليا هذه تخنت لها الفلفال عليا. Voilà. Ça c'était. Maintenant on voit si Vincent répond. Regarde Vincent, qu'est-ce qu'il répond. Et là, vous avez, je vais vous lire le commentaire de Vincent, et là vous avez la rigolade. C'est qui la rigolade? Ben c'est cette connasse qui a fait qu'elle est vénère contre moi critique de mon vécu, car je me suis senti visé. Et elle rigole sur le commentaire de Vincent. C'est-à-dire, Vincent, oui, on rigole, c'est un blanc, quoi. Mais Rasta disait, ça m'énerve. Il dit la vérité. Ça, c'est une mentalité de gamine, de pupucelle. Bref, Vincent, il m'écrit, je suis d'accord. Je suis bien d'accord avec vous. Le fonds de commerce de ce réseau est la provocation des users dans l'unique but de vous mettre à la porte. Mais là, il me vend, tu vois, c'est pour ça qu'elle rigole la connasse. Il me dit, mais si on kick tous les cons qui foutent le bordel, le chat fermera. Vous le fahmi, femme. C'est du second degré. Et là, mon commentaire, il date, tu vois, regarde, quand tu vois ici, quand j'ai rompu le contrat avec eux, ça fait 38 semaines. Rami Talajdoud, les nouveaux débarqués, ils ont lu ma critique, ils me jugent. L'autre, elle me juge que je suis énervant, désagréable, dérangeant. Et l'autre, il me vend comme quand je suis un con, un débile, un n'importe qui. Ça, c'est la mentalité des Belges, quoi. Des racistes arabophobes. Voilà. Là, c'est mon commentaire d'il y a 38 semaines. Quand j'ai rompu avec discussion.com, je suis parti dans leur page Facebook pour les critiquer, les signaler. Vous avez raison, je viens de signaler tous les erreurs que j'accepte dedans depuis 2009 et qui m'ont traumatisé par des propos et des manières trop monstrueuses à des autorités du droit numérique informatisé. Rira bien qui rira le dernier. Et là, Vincent, il me répond normal. Bon, là, elle m'écrit un truc, regarde. Les Belges, tu sais ce qu'ils te disent? Là, il y a Luc Foury, je crois qu'il me rejoint sur mon avis, il fait faire des plaintes à répétition sur le site, dont absolument rien, ils le disent eux-mêmes. كاين même روميين بلج ما يحبوهمش كيفاش تحب انا نحبهم faire des plaintes à répéter sur le même, absolument, ils disent que même, ils liront le message aucunement professionnel, ils traitent le monde de stupide et de naïf sur la page de ban. Jamais vu un torchon comme discussionner.com. Sérieux, j'ai vu des tonnes de chats dans ma vie, mais jamais un qui traite le monde de ci ou de ça, peu importe la raison. Tu vois, ça c'est des gens qui ont la morale. Je m'en fous, c'est pas mon ami, je l'aime pas. Mais il me rejoint parce qu'il a vécu quelque part en tant qu'internaute ce que j'ai vécu moi en tant que grand artiste. Un grand artiste, il le considère pas, il le transgresse, il le traite avec monstruosité. Alors comment veux-tu qu'un simple user? Ils respectent pas la liberté des internautes, ces gens, la discussion.com, ils sont vulgaires. Ça c'est Isabelle Chartron, ça c'est Jonathan, et ça c'est l'autre là. Voilà, c'était en gros ça. باش تكون على بالكم بلي واش راني نهضر ماشي راني ندير برك. Maintenant, revenons aux choses positives de la fin d'année, car je valide mes actions de fin d'année. Il y a eu cette mauvaise nouvelle de routine qu'il y a des gens
imbécile, ça c'est normal. Mais il y a aussi le bon côté, tu vois. Le bon côté des choses, c'est que j'ai collaboré avec deux rétals italiens. Vous avez la preuve. Je rentre consulter ma boîte email pour vous montrer l'optimisme. L'optimisme, le positif. Je valide cette action positive pour rejoindre une nouvelle année dans la réussite, malgré que j'ai reçu dans mon parcours euh, des obstacles, disons, qui ne valent pas la peine. Voilà quoi. Donc vous avez un gouvernement. Je suis de la vieille école, moi. Je suis pas n'importe qui. Voilà. Je suis ici. La boîte email, voilà. C'est même pas si l'enregistrement il est passé là. Oh là là, il a bugué le téléphone. Le téléphone a bugué. Voilà, je sais pas. Voilà. On est arrivé à 12 minutes. Désolé ce bug. أبغى كده المونك تاعها ما هي الكمية اللي مو هي المونك تاعها اللي يدير لي هكا شغل جو مونك دو كرياتيفيتي كون جو donc désolé pour le bug. Je suis revenu, donc j'allais vous montrer des trucs positifs que je valide mes actions dessus sur cette fin d'année pour qu'on entame une bonne année dans la joie et la paix, la prospérité et le respect et la santé, plein de bonheur. Donc ça c'est mes boîtes email. Toutes les boîtes, vous avez, on commence là, vous avez Lorenzo et sa radio Midville. Il n'y a pas que ça. On commence dès le début avec Domenico. Il est où Domenico? Il est où? C'est des rétals. Il est là. Regardez Domenico. Alors, j'essaie de. Je ferme, je ferme juste la miniature de la webcam. Car je crois qu'il n'y a que ça qui bloque. Voilà. Il m'écrit Good morning. Voilà. Good morning. I want to ask you if you can broadcast the song of the night on your radio. كونمي معناتها انايا لا دوزيام دوفسي معناتها شكون نتوما هادوما لي شونسون لي بعتهم لي عامليك في شي جوان قال لي طلعهم في راديو غربات تاعك اذا يعجبك الحال قلت له I am okay هاليك قلت له hello that okay I am added your two songs what sent back اسمي on our radio غربة دي زاد وبعت له لي تاع غربة دي زاد وبعت له لي سيت بلا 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 بيس اند لوف اند ريسبكت فوالا هذا فرينا معاه قال لي ثانك يو ما تبعت لي دوكا نطلعو لورانزو سي ان غران تاتيج تو فوا il a une radio elle s'appelle Midville هايليك لورانزو Midville Music le 8 décembre on est quel jour on est le 9 décembre après minuit il y a quelques heures. Hello, I am Lorenzo from Midville Music. I record label dedicated to promote Italian. انا ملو كي شت هاد الميساج ما نكذبش عليك عن بالي كاش برودكسيون ولا ميزون دو ديسك حيعطوني ديسك دور ولا هيكريتيوني بصح تقدر باسكو هذا تاع بوش كاع عليك لورانزو ميدفيل ميوزيك دونك سو لورانزو جو vais envoyer un message comme d'hab
avec grâce à la dizaine d'emails de la chaîne YouTube. Voilà, message envoyé. Hello Mr. Lorenzo from Midville Radio. واكتب له لي سيت, voilà, le lien de Radio DZ, Peace and Love and Respect. Ça, c'est Lorenzo. Et là, on revient sur mon email personnel avec ma photo Kiki Harashi. كالعادة زدت بعتلو لي تروك عمريك يو اي ام ارتيست بروجيكت انا راني نقدم فيه روحي باسكو على بالك لازم تقدم روحك كي تكون عاملك لي كونتوني تاعي وبعتلو تاني لي كابتور ديكرون تاع واسمو تاع لو تروك وخلاص صحيتو. السلام عليكم بلاد وسواس. Peace and love and respect. J'ai validé mes actions de fin d'année, que ce soit des choses absurdes et monstrueuses. Le fait que des sites de chat X m'ont traité avec sauvagerie, j'ai rompu avec le contrat car ça me convient pas. Je me sens stigmatisé, on me traite avec... bref, ils m'ont rattrapé vers la fin d'année sur la page Facebook car j'avais critiqué, j'avais dénoncé cette action lâche venant de la part des Belges, des Québécois, des Canadiens, des Suisses. Et sinon, ça c'est le truc. Les deux artistes italiens Rital qui m'ont contacté. Et sinon, vous avez aussi ça, la crème de la crème, le fond d'écran de الجمهورية الجزائرية الديمقراطية الشعبية رئاسة الجمهورية et les contacts fax numéro de la présidence d'Algérie de notre président M. Abdelmajid Tebboune الله يطول في عمره الله يحفظه. Et vous avez des mails de la présidence de l'Algérie. Donc je suis pas n'importe qui, j'ai contact de mon président de la République et je vous assure que c'est un mafia. Donc va pas, et j'ai collaboré avec des Italiens. Donc toi, quand tu me vois, normalement, tu vas faire chier dans ton froc, tu vois, derrière un écran. Tu peux me traiter de bougnoule, tu peux me traiter de noble de service, tu peux me faire une manière, tu veux faire un truc vulgaire, me mettre hors de moi, m'allumer. Mais en face, je crois pas, parce que moi, je suis pas n'importe qui. Moi, je suis... voilà. Toi, c'est toi le... Bref, je vais te coller aucune étiquette, n'existe pas dans ma vie. Et à fin d'année, bye bye. Les racistes arabophobes, foutez-moi la paix. Arrêtez de me traumatiser. Bye bye. Ça a été sinon les gens simples et cool qui m'ont suivi. Peace and love and respect. Bonne année. Joyeux Noël. À ce gars, c'est mon gars. السلام عليكم. معكم راسطة دي زاد. ما باش الا كنت تسمعوا فيا باسكو الميكرو مخبي من التحت. واش حبيت نقول لكم يا خاوة، جديد تاع الخدمة كما على بالكم راسطة دي زاد ديريكتور باش نقصروا شوية، وخدمت لكم هذاك لو سكاتش وبارودي تاع كما عيط لهاديك منظمة تاع ماركت بلاص هي وقيل عنابية ما حلبتناش، قصرنا معها جات بطريقة طريفة وداك تما ضحكتها حطيتها الاز. والحق لكم في لي صالون ميسنجر الخدمة اللي راهم في اليوتيوب ما تنساش لايك ابوني لنا بالجرس، سينو اللي راهم في الفيسبوك على بالهم كيفاش الحالة. خدمة تمشي لاباس بها تما الاز كول. كما قلت لكم لحقني واحد الايميل تاع واحد طالياني اسمه دومينيكو، بعث لي زوج غنيات قال لي بالانجليزيه، قال لي لا تقدر تطلعهم لي في الراديو تاعك غربه دي زاد. قلت له معليه صافي بليزير. دومينيكو قال لهم باليرمو الغنية الاولى اسمها كونمي معناتها معايا يغني شغل دانس هكا بلا لي بارول. هو وقت دي جي وشونتور انتربريت صغير عرفتي صغير تاع طالياني خدمنا معاه. عندكم غنية الدوزيام واسمها ديف ساي معناتها وين راكم ولا وين راك ولا وين راكي، بالك غنى على منظمة سونتيمونطال. انا طلعتهم له في الراديو مشيت بنيتي يومين من بعد وشنو يزيد يلحقني ايميل طالياني واحد اخر ثاني وقال من باليرمو، هذا عنده راديو ايطاليان واسمها ميلفيل جاي باليرمو
واسمو لورينزو. قال لي فوالا، قال لي انا عندي راديو الاسمي في طاليان، كتب لي بالانجليزيه. قال لي لا تحب كولابوري معايا، راديو تاعي مع راديو تاعك، تباسي لي شويه لي زارتيست، نباسي لك شويه لي زارتيست. قال لي انا نخدم دانس هيب هوب. قلت له يا با بروبليم. بعث له 3 ايميل بروفيسيونيل، تما بليميل تاعي تاع الخدمه، وبليميل تاعي تاع لاشين يوتيوب، وبليميل تاعي بيرسونال كيكي حراشي. قصرت له تما، عطيت له لي سيت باش قلت له تقدر تيليشارجي لي بيست اوف. قلت له انا عندي تريزور موسيكوتاك تما لي بيست اوف ريغي هيب هوب ريغيتون شعبي قناوه راي، هادو كنخدمهم الاز. قلت له تحب تيليشارجي من اليوتيوب تاعي، من لاشين يوتيوب تاعي، ولا من لي سيت اللي راني خادمهم، وطلع في الراديو تاعك واني نستنى لا ريبونس. باسكو هو اللي بروبوزها لي الاول هذا لورينزو، انا نورمال عنده راديو على اسمه باليرمو. تما باكم هادو الروميين كي يتلاقاو بالثقافه الجزائريه نقولوا زعما مدام روميه، كي تسمعوني راهي تمتم تحب تحزم لاطاي كدا، تعيط صاحبتها مروكيه ولا مصريه ولا جزائريه، تقولها فوالا ميوزيك امبيونسي باتو هادي تاع البلاد راني نشطح كدا كدا كدا. بعد يعلموها كيفاش دير الحنه، دير خامسه، تلبس حجاب، هادي معروفه في الروميين. باسكو كي يسمع لاتيست هذا لورينزو دوك كي يسمع زعما نقولوا الباستوف اللي خدمتو تاع كمال الحراشي وليد احمد الحراشي، يسمع الموندو الحاجه تقنع. حنا الجزائريين ندخلوها بهذه الموسيقى، تحب تبسط، تحب تضرب قهوه كارو تسكت تهبط عينيك تخلوها. وهذا لورينزو ولا دومينيكو كيسمعوا باسكو بعثت لهم لي كونتوني تاع شعبي dz.cbd.com، راي dz.cbd.com، ريغي dz.cbd.com، وتيكر تاع رابيبو. كما قلت لك يسمع ارتيست كما كمال عزيز ولا عبد الحق بوروبا الله يرحمه ولا كمال حراشي اللي الدحمان، يسمع الموندو اللي يدخل هو يحب يعرف هذه الثقافه من جايه. انا سبقتها له سي ديزات سي الجيريان، هذه تورنا تاع الموندو منا. باسكو الرومي بلق عينيه ويقعد مخلوي شغل حاجه جاتو حاجه تاع الجزائر، فهم تفكروا طبشي مشفوق اضحك. دونك هذا هو، هذه الخدمه كيفاش تمشي اوني اولز. باسكو ريدي اللي نخدمو حاجه باهظ ساركاز. عندكم امازيغ كاتب تاع قناوه ديفيزيون، عندكم جامس دلدل اللي يجوز في شروق النار شعره يلحق حتى رجلي هذاك بومالي، هادو يخدمو ريغي الجزائري قناع. عندكم جو باتوري يخدم قناوه. تما هادو المطلعين كي يسمعوا هادي الموسيقى تعطيلهم لانسبيراسيون ويحبوا. كما هذا لورينزو يديفيزي في الراديو تاعو في باليرمو، بالك يسمعوا الجاليه الجزائريه ولا الجاليه مغاربيه، شغل تجوز الميساج كونتيني. هذا هو الكونتيني. هذه كيفاش جات الانسبيراسيون. كونتاكتوني طلاين باش نخدم مع بارتناريا راديو الاول ارتيست سامبل يخدم دي جي ويغني. بعث لي زوج غنيات، كون مي معناتها معايا، وديف ساي معناتها وين راكم ولا وين راك ولا وين راك يغني سونتيمونطال. طلعتهم في الراديو تاعي، بالك هو اللي مدلو الكونتاكت. باسكو طلاين يمشو دو بوش على لوراي يخبروا فيه ودنو، قال كاين الجينيان لي الصوم انتيك يخدم الاس. انا مالو كي باتوني ما نكذبش عليك توزوز، قلت كيفاش راني داير لكم بيست اوف مافيا ديزات عصابه الجزائريه واني مبارطاجيها بيست اوف مافيا ديزات. بالك كانوا يسموا بيست اوف قراو مافيا ديزات ولا بقى مافيا ما فيهمش كونفيونس، هو يتيروا عليك حبال الراس شبعتني وقتلوه. بعد راح لي توسويس كي سمعت الاغنيه راح لي توسويس يغني سونتيمونطال ستيل دانس، فهمت. انا قلت بالك كي استعملت هاد لو مو مافيا ديزات هما عم بالهم هكا تسبلهم في العصابه تاعهم، هاك طلاين سيسيليا نابولي واعرين شويه تعرف خو اكثر من هذوك تاع بريزي فافيلاس. تجي تشوف فاميليا خشان يهبطك بحبال الراس لا كامورا. من بعد عرفت بلي هذا دومينيكو تما يخدم نورمال ارتيست دانس هكا، وقال لي ثانك يو، قلت له ثانك يو سكسيسفولي. وزاد بعث لي هذا لورينزو ضربتو ديريكت بليسيت شعبي dz.cbd.com، راي dz.cbd.com، ريغي dz.cbd.com، وتيكر dz.cbd.com. كما قلت لكم هذاك الهيب هوب هو اللي يوسوسهم، باسكو عباد الجزائريين متواجدين في باريس منا يدوروا غبره عندهم كوابس ولا يديروا لاراكات يديروا عفايس تاع عصابات. انا هذا اللي خفتي يلحقوني، ما يقدرش يلحقك باسكو انا كاين عسكر كاين موشكري عم يتبون، تسمى تقولوا عم يتبون يعرف بلي هو عصابه.
فهمت تكومباني ولا في ميلان ما تبوني إصابة عليك فهمت. وهادي نخدمو لازم قلت لكم سكاتش تاع العنابية كما يطلع ماركت بلاس، قصرت معاه في التليفون باش نشري هداك لارتيكل، فينالمون هداك لارتيكل كاين اللي على بالهم سامي بالميرا ديديكاس حاب باريس، صاحبي سامي من باري لي فرا لي كوزون، لا فامي محمود بيبيش بابانا كاع موحي وليدهم، لا فامي زارا لا فامي عربجية وزري هادو كاع سي لابي سانت لوب. واش حبيت نقول لكم تاني، شتا هادوك لي سيت اللي كنت نخدم فيهم ديسكسيوني وكريتيكيتهم حبست معاهم الكونطرا، هادوك كيفي طلعوا لي في الكومونتير اللي كنت نكريتيكي فيهم، طلعت لي وحده بلجيكيه قالت لي ما بالكش واش راهم يقولوا عليك ليباج، انا كنت نضحك على بالي عنصريه وكذا وكذا وكذا، ما حلبتهاش كاع خليتها في الكومون مرة ما ديرش عليها، قلت لك الكلمه بلاني سكيمي باش تهيجك. وهذا مسيو فانسون قال لي انت الا ما درت والو حوزك سي كو عنصريه، بعد صدموا الكور تاع بلجيكا وقفوا معايا تما حبوا يكريتيكيو هذاك لو زيت، قلت لهم انا عندي لي بروب اللي كانوا يتعاملوا معايا بعنصريه وهاي لي كيفاش بعث لهم فيديو جو دينونس دو راسيست، وبعث لهم فيديو دوزيام كما كلاشيت هذيك الاوبيراتريس ادمينستراتيس تاع تشات ايرك. تما سي هادي الخدمه كيفاش تمشي بيسانت لوب، وهادي هاكو على بالكم كلش. اللي في اليوتيوب ما ينساش لايك ابوني لنا بالجرس، اللي في الفيسبوك واحد يقول لي حاجه يطلع لي في الميسنجر في الخاص في البي في، واليوم في اليوتيوب كما قلت لك فيسبوك، واليوم في الميسنجر لي صالون ولاد عمر وفامي كدا بيسانت لوب. هذا ما كان تخدم آلاز يا فوالا خاطر هكاك راهم جايين نديرلهم لا بيبلي عبالك باسكو كي تكون ارتيست ديرهم بيبليسيتي كشركة كبيرة يخلصوك يعطيك ماركتينغ. اشرب اورانجينا تولي تروح لك هذيك الحزينة منك، زعما اشرب اورانجينا تروح لك العقلية الحزينة يا اورانجينا. بعد قبل نبعث لهم ايميل نقولوا اورانجينا ندير لك بيبليسيتي في الكونتيني تاعها، عطيناهم والله اضحك. الخدمه كيفاش تمشي ما توسوسو ما والو، كي تجينا انسبيراسيون رانا معاكم، وكنت نطلق لكم لي فيلم صافي بليزير، طلقت لكم ليستوار تاع لي ميزيرابل مالينو فونتورا بالكم تاع فيكتوري وهذيك لوفر ارتستيك، طلقت لكم فيلم تاع لينو فونتورا لعبوا جون فالجون وهذيك كوزات ولحقت لكم لي فيلم شابين يعني ما عندك ما تقول. بابانا سمير فيلم قناة، طلقت لكم تاع أنتوني هوبكنز الفيلم الاخر تاعو كيدنابينغ، دارو كيدنابينغ في هولندا، كيدناباو واحد ملياردير ومن بعد ديك طاح عليهم لابوليس حكموهم في باريس تبديد الدراهم شحال 60 مليون اورو. يعطيك 0.001 ما بيش يدير بارتيسيبي ما تدي باي خلاص خرجت من الغرقه. اضحك ما عرف نبارطاجيكم تاني لي فيلم فرونسي منظمات ليها معنا على بالهم صابرين عطانينا الاخرين ديديكاس كاع منظمات ليهم يتبعو فيا كشي سوا مغربيين ولا كحلوشات. ايو about content I am working with Italian producer music on my radio, collaborate with his radio Millville at Palermo Ville en Italia. Yeah, thank you peace and love and they speak that family that peace and love. Voilà, c'est tout. Sinon, هادوك لي راسي تاع discussion.com اللي داروا لي لا كريتيك على لي كومونتير تاعي je vais vous expliquer des fois. C'est un site de racistes arabophobe. Ils m'ont traité avec sauvagerie, avec monstruosité. Je les ai dénoncés, toi tu sais, Vincent. Je les ai dénoncés aux autorités de la donnée de protection numérique. C'est ça, c'est-à-dire si tu ne crois pas, tu as les preuves. Je t'ai envoyé la vidéo, je dénonce le racisme. Et leur système, c'est banal. C'est pas vrai, c'est pas amitié, amour, rencontre. Ces gens-là, ils ont une mentalité qui te transgresse, qui ne respecte pas ta liberté d'internet. Tu vois ce que je veux dire, Vincent? Donc voilà, de l'image les Suez, si vous voulez vous manifester avec moi pour attaquer ces sites de IRC,
discussion.com et Chatlon. Et maintenant, il y a même sur le chat de France 24, c'est des racistes arabophobes. Je crois qu'ils sont d'origine du Québec au Canada ou bien en Belgique ou bien en Suisse. C'est-à-dire, voilà, vous pouvez manifester, vous leur dites que l'artiste algérien, il est cool. Voilà, il partage un contenu, un bon contenu. Et voilà, ça sert à rien au lieu de m'ouvrir des fonctionnalités, par exemple un salon IR où je diffuse ma radio Orban, j'assiste mes maghrébins, bien mes africains, ça vous le faites pas, pour vous dire que je suis grave. نعاودو نصب الموضوع دوك هذه الخدمة طريت لكم سكاتش مع النبي كيعيط لها حاجة تضحك وطريت لكم أنا كي كنت مهرج بالنيكلون ومنا نضحكم طريت لكم لي بلاك طلع ضحكتي انتيا تعطاني أنا ما تقولي صح نحكي لك دي بلاك تضحكي بعث لك فوليوم 1 بعث لك فيرسيون سبونج بوب مالي شتو الميكي كيفاش كان مرسوم سينو الخدمة كما قلت لكم كونتاكتوني زوج طواين واحد البارح اسمو دومينيكو بعث لي غنية كون مي مانتا معايا ودوفسي مانتا وين راكم عساكم دوزيام ستا عنده راديو في باليرمو في ميلفيل واسمو لورانزو بعثلو الكونتيني تاع الشعب الجزائري باش نعرف بالثقافة الجزائرية لهادو مطلعين هذاكم ما يعرفونا غير يسمع موندولي كامل حراشي يعرف ولا ما ضمنوا مية غير تسمع أغنية ما بايش راي تزوانية ولا بوحدها تهزم ودا تشطاح وطايت صاحبتها مروكية ولا مصرية ولا جزائر تقول دي حنا علميني كيفاش نمشي خاطر ندير هذاك حجاب راكم فاهمين تسمى راكم خادمين كاينين خادمين غربة معانا باش نتوما اللي تخفى لكم صاي تو بيس هاد لوفا دي سبيك خلاص طادي زاد يخدم خلوي وهادي هي ما تنساش لايك ابوني لنا بالجرس وجماعة الفيسبوك طلعوا لي في الخاص اذا عندكم كاش عفسه تقولوا لي بالك كاين اللي جانا محبين نبعث لهم النيميرو تاع دوك زوج مروكيات يقصروا معاهم ولا كاش حاجه ما على باليش انا وبعثت لكم في لي صالون لي كابتور ديكرون تاع لي شين يوتيوب تاعي تما تقدر تطلع تشوف الكونتوني صحيح تو بيس اند لوف اند ريسبكت السلام عليكم بيو بون اني جوان نوال اش قاسم قاس هاك